السلام علیکم سنگت آک، انت حال احوال ءِ؟ خوش ارے، خیر ءِ، اللہ جوڑ کیر نے، اللہ سلامت تخے پین۔ سنگت آک، اینو نن ہیت کون کہ زونگ ئنا نمبر ءِ امر کشیرہ۔ صحیح ءِ، نن اینو ہمو بارو اٹ ہیت کون کہ زونگ ئنا نمبر امر کشیرہ۔ ٹھیک ءِ، اگر نم ننا چینل آ پوسکن بسنے تو ننا چینل ءِ سبسکرائب کیر سی۔ ٹھیک ءِ، اور نن تینا موبائل نا بہون، نن تینا موبائل آ ڈائلر ءِ اوپن کون، یعنی فون ءِ، فون لکھوک ءِ تہ ہمودے اوپن کرون۔ ٹھیک ءِ، اودے اوپن کرین، گڑا ننے زونگ ئنا نمبر ءِ کشوئی۔ صحیح ءِ، زونگ ئنا نمبر ءِ تمام آسان ءِ کشنگ، اونا طریقہ صفا آسان ءِ۔ خالی نمے 8 ئنا انگ ءِ لکھوئی ءِ۔ صحیح ءِ، 8 ئنا انگ ءِ خلکرے، گڑا نم اوکے کورے تہ زونگ ئنا سم ٹی۔ صحیح ءِ، the number پیش تما۔ ٹھیک ءِ، اگر اسٹار خلیرے گڑا بھی نمبر پیش تمو، اسٹار بھی خلے وری پیش تمو۔ اگر خالی 8 بھی خلیرے نما نمبر پیش تمو۔ اسٹار 8 ہیش۔ صحیح ءِ، زونگ اٹ خلکون تہ وری بھی نمبر پیش تمو، چاہے خالی 8 خلبو وری بھی پیش تمو نمبر۔ اگر اسٹار it خلیرے تہ اسٹار it مچہ ٹائم ئنا مطلب زیادتی مریک۔ نم خالی 8 خلبو، دا وڑ اٹ 8 خلکنے، زونگ it open کبو تہ بس نمبر پیش تما۔ ٹھیک ءِ، اللہ جوڑ کے نمے۔ اگر ننا چینل آ پوسکن بسنے تو ننا چینل ءِ سبسکرائب کبو۔ ٹھیک ءِ، اللہ حافظ۔